السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس وقت جے ناظرین ویڈیو تسی رہے ہاں چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، اس ٹائم جیڑی ویڈیو دسی رہے ہاں چکسواری راجہ بازار مارکیٹاں نی دسی رہے ہاں میں۔ سو تکی سکنے ہو دکاناں کے اضافی ٹھیے لگے ہیں۔ ناظرین، سو تکی سکنے ہو 3 3 4 4 فٹ راستہ ہے سارا، باقی ساڑا انہاں راستہ بند کیتا ہے۔ میں انتظامیہ گزارش کرنا، میونسپل کمیٹی چکسواری نی پوری انتظامیہ کی کہ اس نے بارے فی الفور ایکشن گھننا۔ اور جیڑے چکسواری بازار نے انجمن تاجراں نے صدر بھائی ہاں، جنہاں عہدیدار ہاں، انہیں گزارش کرنا کہ اس کی فی الفور جائی خالی کراں، تاکہ عوام علاقہ چکسواری نی کوئی خوشی نا اتوار ہوئے، اس ٹائم جس ٹائم زیادہ رش ہوئے، اتھے کوئی مشکل نہ ہوئے۔ شکریہ، جزاک اللہ۔